اليوم بمناسبة عيد اليوم العالمي للمرأة 8 من آذار، كمؤتمر ستار في ناحية تل تمر قمنا بهاي الفعالية، وهي ضفائر من الجدائل واختلاط الألوان الثلاثة، الأحمر والأصفر والأخضر، لاختلاط دم الشهداء ورمز الشمس الأصفر والسلام مع بعضها البعض، لأن هاي الألوان تعطي السلام والأمان للمرأة، تعطي ترمز إلى قوة وإرادة المرأة، والمرأة لأن المرأة هي التي صنعت السلام، هي التي قدمت الشهداء، هي التي أشرقت بفكر وفلسفة القائد عبد الله أوجلان. بمناسبة هذا اليوم العالمي للمرأة قمنا بهاي الفعالية. مسنا حالنا. Ji bo 8 Adarê îro ro pê keziya hevala xwe çê dikim. Ev jî nîşana keziyê jina azad go a go dijmin hewlan dibişkîne. Ema go keziye qut kirin, 1000 kezî develayê çê bin wê dirêj bibe. Ev keziye han jî bib meşneqa dijmin be go nikar îrada jina azad bişkîne. Jin jiyan azadî, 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 jin jiyan azadî.